اے دنیا ءِ توکا ہر جنینے وڑے نہ وڑے یا یک طوائفے، بلے فرق بس اشیں کہ لہتیں گیشتر آزاداں، لہتیناں گیشتر زر دیگ بی۔ مروچی بیا چارنے وومن 8.0۔ اے کتاب منی کرا نیستیں، مطلب ہارڈ ءَ نیستیں، من ایشی PDF ءَ ادا فوٹو ءَ لنک کنیں دانکہ شما بزانے کہ اے کتاب ءِ کور چونینے۔ اے کتاب من بی اے زمانگا ما وھد ونتا اور ہمائی ریویو لکھتا نبشتہ کتا۔ اے کتاب ایجپشن یک ناولے، مطلب اے سیمی فکشن، سیمی فکشن مطلب لہتے چیز ایشی توکا راست اَں اور لہتے چیز ایشی توکا کہ استے فکشن حسابا نویسگ بوتگا۔ لہتے کتاب انچینا کہ تو ایشاں وانے انگریزی یک لفظے گوشن کہ جان پٹ پاد کاں، گوز بمز رسی۔ اے کتاب ہمے وڑیں کتابے۔ اے کتاب اصلا عربی زبان ءَ نویسگ بوتا و اے چوناہا 22 زبانانی توکا رجانک کنگ بوتا۔ اے کتاب 1975 ءَ چاپ و شنگ کنگ بوتا۔ اے کتاب کہ ہمے وہد ءَ کہ شنگ کنگ بوتا، ایشی ءِ مطلب وہد کہ استے 950 بگر تا 975 ایں۔ اے کتاب ایشی مطلب نبشتہ کار کہ استے ندوہ السداوی، اے یک مطلب مصر ءِ یک نبشتہ کارے و فیمنسٹے اوں بوتا و سائیکاٹرسٹے اوں بوتا۔ وہدے کہ اے نبشتہ کار اشکاں، مطلب کہ یک جیل ءِ توکا یک جنینے استیں، آئی ءَ را سزائے موت دیگ بوگا، چی ءِ واسطہ کہ آئی ءَ یک مردمے کشتا۔ آ ہمے چیز ءَ سوچی یک جنکے چون یک مردمے کشت کن۔ ہمے چیز ءِ زانگ ءِ بابت ءَ روتیں جیل ءَ، ہمے کہ فردوس، مطلب فردوس اے قصہ ءِ مین کریکٹر ایں۔ ہمیشی جست کنگ ءِ واسطہ نوں بیا چارنے اے قصہ ءِ جند چے ہاں۔ چوناہا اے چیز ءِ توکا اولی سرا قصہ ءِ جند ءَ، پدا ایشی ءِ تھیم ءَ، و ما ایشی ءَ چے در برتا ایشاں دیما چارنے۔ گوشداران بے دانکہ شما بسکے کہ اے کتاب ءِ توکا چی ہستی و شمارا چی زانگی۔ پیسرا چارنے قصہ ءِ جند ءَ۔ ایشی ءِ توکا یک مستریں مطلب کارست کہ استے پردوس ایں۔ آ پردوس گوشی اولی سرا کہ ما یک سکیں نیزگاریں، سکیں غریبیں خاندانے ءَ چہ تعلق داری۔ منی پت سکیں غریبے بوتا و منی پتا منی ماتا را سک جتا، مطلب غریبی ءُ نیزگاری ءِ وجہ ءَ یا چیزانی وجہ ءَ مارا چکاراں ہبر داتا، مارا چکاراں سک جتا۔ نوں آ گوشی کہ انگا بلے اے چیزاں چہ باوجود منی ماتا بلے منی پتے سک باز خیالداری کتا، آئی ءِ گپانا زرتا و آئی ءِ چکانا ہوں سکیں شریں پرورشے داتا۔ پدا رندا گوشی کہ اے جنک و چیزانی بابت ءَ ما یک روچے ءَ وتی لوگا چہ تتکگوں، ما ہمے کہ منی سنگت و دوست و یار، ما ایشانی کرا شتگوں و محمد نامیں بچکے بوتا۔ آئی ءِ گوما کمو مطلب گیشتر کلوز بوتگوں، آئی ءِ گوما کمو فزیکل لہتے ریلیشن شپ داشتا۔ وہدے کہ منی مات ایشی بابت ءَ سرپد بوتا، گڑا منی مات ءَ منا لوگا جتا ہوں۔ و پدا منی سنگت و دزگوارانی گوما منی لیبے ہوں بند کتا۔ نوں پدا رندا چیزے وہدا پد کہ استیں ایشی مات و پت وپات باں، پدا آئی ءِ ناکو کیتیں کرا، پردوس ءَ زوری بارتے کائرو۔ کائرو ایجپٹ ءِ مطلب مصر ءِ کیپٹل ایں۔ مطلب ایشی گوما لہتیں جسمانی تعلقات ہوں داری، بلے اسکول ءَ یک داخلہ ہوں دنتی۔ پردوس وتی ناکو ءَ یلہ نہ دات، چیا کہ آئی ہمے وانگ ءِ لالچ ءَ۔ وہدے کہ ناکو ءِ کرا بی، آ اسکول ءَ ہوں روتی وانیت ہم۔ پدا وہدے کہ ناکو چیزے وہد ءَ پد آ سور کہ کن، گڑا آئی ءِ مطلب خیال پردوس ءَ چہ وتی جنین ءَ شفٹ بی۔ آئی ءِ جنین گوشی کہ پردوس ءَ ادا ایر مکن، مطلب ادا لوگ ءَ مکن، آئی ءَ را بورڈنگ اسکول ءَ راہ دے، مطلب چداں چہ بری۔ آئی ءِ ناکو اشی گپاں زوری اور پردوس ءَ یک بورڈنگ اسکول ءَ داخلہ دا۔ وہدے کہ فردوس روتیں ہمودا آئی ءِ وانگ و شر بی، چیز و شر باں، وہدے چیز لہتے سال ءَ پد آ وہدے کہ تو وانگ ءَ پارک ءَ کیت ہمدا لوگ ءَ آ چاری کہ منی ناکو ءَ چک آرتا اور منا نوں ادا جاگہ نیستیں۔ نوں وہدے آ ناکو ءِ کرا گوشی کہ منا یونیورسٹی ءَ وانگی، من دیما وانگی، بلے آئی ءِ ناکو ءِ جنین گوشی کہ اناں، تو منی کسے کازنی ہستے شیخ محمد، تو ہمائی ءِ گوما سور بکن۔ آئی ءِ عمر 60 سال یا فردوس ءَ چہ سک باز مستریں، فردوس ءِ عمر 18 سال بی۔ آ گوشی کہ من سور نہ کنیں، گوں لوگ ءَ چہ تچی۔ وہدے کہ لوگ ءَ چہ تچی آ روتے گلیانی تہا چاری کہ گلی سک تنگ ءُ تہاراں اور مردم کہ استی ایشانی کہ ترسی، آ واپس کیتی لوگ ءَ۔ وہدے کہ شیخ محمد گوما ایشی سورا کاں، سورا چہ پد شیخ محمد مطلب شراب وا ایشرا سک جاں۔ وہدے کہ سک جنتے آ روچیا کیتی وتی ناکو ءِ کرا گوشی کہ مطلب منی مرد منا سک جنتے، من واپس نہ رویں مرد ءِ کرا۔ نوں ایشی ناکو ءِ جنین گوشی او نارمل، مطلب اے نہ کہ تو تچان بکنے بیائے، اے مطلب ہچ ہمدردی پیش نہ داراں۔ پردوس واپس روتی شیخ محمد ءِ کرا، شیخ محمد ءِ کرا کہ اودا روتی پدا جننتی، ایشا سک انچو جاں ہون و ریچ بی۔ نوں اے بری آ لوگ ءَ چہ تچی، آ لوگ ءَ چہ تچی روتیں، مطلب یک گلیانی تہا انگو آنگو ویل بی۔ بایومی نامی یک مردے ہستی، آ یک ریسٹورنٹ ءِ کارا بی۔ وہدے کہ فردوس آئی ءِ کرا روتیں، گڑا آئی ءِ گوما مطلب تعلقات شر باں۔ آ سک گندگ ءَ سک شریں مردے بی اولی سرا۔ وہدے کہ شریں مردے بی، گڑا پردوس آئی ءِ گوما مطلب دوستی کال احوال کا۔ وہدے کہ آ گوشی کہ من کار کنگ لوٹی، آ وتی ڈگری ءَ زوری، شما کار کنگ لوٹی۔ وہدے کہ کار کنگ ءِ گپا دیما کہ کاری، بایومی آئی ءَ مطلب جسمانی طور پر آئی ءَ را مطلب ابیوز کا، آئی ءَ ریپا کا، پدا وتی سنگتانی کرا شر بہا کا۔ روچے آئی ءِ ہمساہگ مطلب سہی بیا پردوس ءَ مدد کا، آ چداں چہ لکی روتیں۔ آ وہدے کہ لکی روتیں، وہدے کہ آ مطلب روتیں نائل دریا ءِ کرا ہمدا نندوک بی، شریفہ نامیں جنینے کیتیں، آ سکیں مطلب سوٹ بوٹ ءِ تہا ایں، سک شوقیں۔ گڑا پردوس گوشی کہ سکیں سیریں جنینے۔ پدا رندا کہ معلوم بی آ مطلب یک بلاہیں طوائفے، بلاہیں طوائفے و آئی ءِ کرا روتیں، بلے پردوس سہی نہ بی، آئی ءِ واسطہ کلائنٹ جوڑ کاں، پیسہ اوں از زوری و پردوس مطلب استعمال بی آئی ءِ دستا۔ استعمال بی پر رندا روچے آ شریفہ ءِ کرا آئی ءِ مطلب دوست و عزیزے کیتیں، آ گوشی کہ تو مطلب پردوس ءَ استعمال کنگا ئے۔ پردوس کہ وتی گپ ءَ اشکاں، اودا چہ پدا تچی۔ تچی روتیں آ وتی یک مطلب چیے جوڑ کاں، وتی جندے یک طوائفے جاگہ جوڑ کاں، مطلب بلاہیں ٹریں یک طوائفے بی، آ وتی واسطہ لوگ زوری، جاگہ زوری، آ مطلب رندا سیر بی۔ گڑا یک کلائنٹ یک روچے کیتیں، آ فردوس ءَ گوشی تو مطلب عزت دار جنینے نہ ئے۔ وہدے کہ فردوس ءِ گپا گوش داری کہ تو عزت دار جنینے نہ ئے، اودا چہ تچی روتیں۔ آ وتی ڈگری ءَ پدا کاری، آ گوشی من کمپنی ءَ کار کنی۔ وہدے کہ کمپنی ءَ روتیں، آ کمپنی ہمے چیز ءَ چاری کہ ہرچ ہما جنینے کہ دیما روگ لوٹی، ہرچ ہما جنینے کہ آ دیما آہگ لوٹی، آئی ءَ نہ ہوں مردینانی مدد ءِ ضرورت ءَ، آ ہوں مردینانی گوما لہتے تعلقات دارا، نوں ہمیشی اشانی پروموشن بی، آئی ءَ دیما آرگ بی۔ ہمے چیز ءِ سوب ءَ پردوس یک چیزے سوچی، یک چیزے گوشی کہ اے دنیا ءِ توکا ہر جنینے وڑے نہ وڑے یا یک طوائفے، بلے فرق بس اشیں کہ لہتیں گیشتر آزاداں، لہتیناں گیشتر زر دیگ بی۔ آ ہمے چیزا سوچی۔ پدا ہمے کمپنی ءِ توکا یک مردے استیں، آئی ءِ کرا کارا بی، ابراہیم نامے، ایشی گوما محبت کا، سک باز محبت کا، ایشی کرا ہرچی کہ مطلب آئی ءِ گوست ءِ سجیں قصہ آں ایشاں بیان کا کہ مطلب منی گوما ایش ایش بوتا، اے وڑ بوتا، من اے وڑ سفر کتا۔ ابراہیم مطلب آئی ءِ گوما دروگ بندی کہ منا ہوں تو دوست ئے، بلے آئی ءَ رد داں، جسمانی لہتے تعلقات دارگ ءَ پد، چیزے ماہ پد آ مطلب مردمانی دیما گوشی کہ ما چیئرمین جنک ءِ گوما زامات اوں۔ پردوس دلپروش بی، پدا اودا چہ تچی روتیں۔ اودا چہ تچی روتیں، کمپنی ءَ یلہ داں۔ کمپنی ءَ یلہ داں کہ استے پدا رندا وتی یک بزنس شروع کاں، وتی بزنس شروع کاں، پدا وتی طوائف ءِ کارا کیتیں۔ وتی طوائف ءِ کارا پدا شروع کاں، مستریں کلائنٹ کہ استیں مصر ءِ توکا کہ کاراں آئی ءِ کرا کاہاں۔ آئی ءِ توکا مطلب مردم آئی ءِ سک باز چاہنے والا گیش باں، آئی ءَ را سک باز زر دیاں۔ و ایشانی توکا یک مردے بی برزوک نامینی۔ وہدے کہ برزوک آئی ءِ کرا کیتیں، آ فردوس ءَ را اولی سرا مطلب شر بی، پدا رندا فردوس ءَ جنگا شروع کاں۔ فردوس ءَ کہ جنگا شروع کاں، روچے سک دعوی کناں، وتی کارچا کشی کہ من فردوس ءَ جنی، بلے آئی ءِ جنگا چہ پیسر فردوس کارچا کشی آئی ءِ لاپا مطلب کشیتی۔ پدا رندا اودا چہ تچی روتیں، وہدے کہ تچی روتیں، آ یک دچار کپی یک راجے ءِ گوما، مطلب مصر ءِ یک راجے ءِ گوما دچار کپی۔ وہدے کہ آ گوشی کہ تو مطلب یک شپے من ترا 3000 کلدار دئیں۔ اولی سرا فردوس منی، پر رندا اے زراں دری آئی دیما چگل دشی، منا تئی کرا نہ ترسی، منا کسی کرا نہ ترسی، من انوں یک مردے کشتا و پیداک اوں۔ وہدے کہ فردوس گپا جاں مرد ترسی، آ مرد ڈائریکٹ کہ استیں پولیس ءَ را فون کا کہ مطلب اے جنک چوشیں چوشیں بیا ایشرا بگرے ببرے۔ نوں پدا کیتے قصہ پدا جیل ءِ توکا شروع بی۔ جیل ءِ توکا قصہ شروع بی، فردوس ہمے آفر دیگ بی، اگاں تو وتی زندگی ءَ را تو وترا بچارینگ لوٹ ئے، ما ترا مطلب بچاریناں، ما ترا زندگ کناں، بلے فردوس گوشی اناں، ما اے دنیا ءَ چہ فارغ اوں، من دگہ دنیا ءَ نوں روگ لوٹی۔ آ گوشی منا پدا ہمے کہ نبشتہ کار آئی کرا گوشی منا اے واسطہ سزائے موت دیگا نیاں کہ من مطلب یکے کشتا، منا ہمے واسطہ سزائے موت دیگا کہ من اے چاگرد ءَ را من راست گوشی اوں، من چاگرد ءَ را چیلنج کتا۔ ما ایشانی ہرچی کہ سیمسر ءَ ما ایشانا نہ منتا، ہمے واسطہ منا چی کنگا ہاں۔ اور پدا وہدے کہ نبشتہ کار مطلب گاڑی ءِ توکا روتیں، آ سک باز عید بی، سک باز سوچی کہ من چدو ساری چوشیں تمردیں جنک نہ دیستا۔ آ پدا رندا سوچی، سوچی چیزانی بابتا و گوشی کہ مطلب اے قصہ نمیران کاں و ہمشہ لکھ۔ نوں بے چارنے کہ ما اے اولی سر ایشی تھیم چی و ما ایشی چی سکتا۔ کائنے ایشی تھیم ءِ بابتا، ایشی تھیم لہتے چیزاں جیسے کہ ترسیں، مطلب چیزانی یاد کنگیں و ذہنی حوالہ تا چیزاں چیلنج کنگیں اور مطلب سک باز چیز قربانی ایں، برداشت ایں، مطلب اے درسی ایشی توکا تھیم ءِ توکا کاں، یک ریجن ایں، ریلیجن ایں، مطلب مذہباں سیمسراں، اے درسی ایشی تھیم ءِ تہا کاں۔ نوں بے ما ایشی چی سکتا۔ اولی سکگ ایشی کہ یک جنینی ءِ جاگہ یک چاگردے تہا سک باز مطلب چاگرد ءِ مردم اے چیزا مطلب گوشاں کہ یک جنینی ءِ جاگہ چون بی، یک جنینی ءَ را چہ زیرو ءَ آرگ ءَ چاگرد ءِ مردمانی یا کش و کر ءِ مردمانی سک باز دست مان بیتیں۔ و دومی چیز ایشیں کہ ڈومیننٹ یا ہرچ ہما جنین کہ سک باز تمردیں، آہارا روچی نہ روچی ءَ وڑے نہ وڑے ءَ مطلب جہل دور دیگ بی، آئی ءِ سرین پروشگ بی۔ اور مطلب سیمی چیز ایشیں کہ چاگردے یک جنینے ءَ را چہ وڑ چاری یا جنینے ءَ را مطلب ہرچ ہما کاراں یا شیطانی کاراں، جیسا کہ فردوس یا شکی شریں جنکے ءَ، گونڈیں جنکے ءَ، اولی سرا آئی ءَ را مطلب جسمانی طور پر ایکسپلائٹ کنگ بو، پد رندا آ کہ استیں یک طوائفے جوڑ بو۔ مطلب اے چیزانی توکا یک وہدے کہ تو سیمسراں چیلنج کنے، تو ایشانی گپاں نہ مننے، گڑا ترا مطلب سک باز چیز دیمپان کنگ لوٹی۔ اور ہمیشی قصہ تیا۔ نوں شما بوشے کہ شما اگہ کتاب ونتا، شما ایشا چہ چی سکتا؟ منی واسطہ اے سکی شوقی کتابے، اے سکی شوقی یک سبقے۔ دیمتری ہفتگے واسطہ ودارا بے، سلامت باتے۔